آقا خب تماشا بکنین ماهی ندینی حتی رج برد هر حتی خفته نه آدمان ندینین اشا همه ماهینه نه ام بازار هفتگی دسته که بالا بیستر ایتی از توانمندی های گیلان ایتی از زیبایی های گیلان هم بازاران ایسته که در رونق اقتصادی فوق العاده مؤثره ایتی هزار گردشگر و توریست و مهمان به خاطر هم بازاران هفتگی را دکفن الان من با هم خیلی معروفیت داره اسکر و فلا معروفیت داره در کل ان دستک هر ها پرچه ان مایان سالان و سال آدمان سفرن سرجن کر خوره الان من چی مرفندیره ام با ماهی دخانه الان با تبلیغات بکنه الان با باغن ماهیره باغن که اسکر جان که ماهی نزد شربت باغن که روز سهر با میگفتم حدیث آرزومندی خطاب اومد بزوق و شوق با لطف خداوندی دعای صبح آه شب کلید گنج مقصود است در این ره روشنت میرم با دلدار و پیوندی قلم را آن زبان نبود که سرماش گوید باز برای حد تقدیر از شروع آرزومندی الا ای یوسف مثلی که گردی سلطنت مغرور پدر را باز پرس آخر کجا شد مهر فرزندی در این بازار اگر سود است با درویش خرسندی خداوند من گردان به درویشی خردمندی به شهر حافظ شیراز می رقصند می نازند سیاه چشمان کشمیری و ترکان سمرقندی سلام آنده کنه بره سلام ای ایران ایرانیان سلام سلام ای گیلان گیلانیان سلام سلام ای دستن در کاران صدا و سیما ای بینندگان سلام سلام ای سلام که بوی خوش آشنایی بنده اسکر فله هستم از دیستان دستک از شهرستان آستانه اشرفیه از بخش بندر کیاشار در خدمت هستم آنده چی بره بیجیگه های دستک بیجیگه های دستک به عرضتون برسونم هر وقتی تصمیم گرفتین بیایید دستک بیجیگه های دستک از طرف شرق 15 کیلومتری به بندر چمخاله قرار بیده از طرف غرب 20 کیلومتری به بندر کیاشار قرار بیده از طرف جنوب 35 کیلومتری استان لایجان قرار بیده از طرف شمال دریای کسپیان سابق دریای خزر امروز اشان افندیرین باره ان دوباره اینجوری دیگره که ماهی استحصال کنن بالا مستر انا اصلا دودی کنن ماهی که بخورد این سری خرد و خوراکان دودی هن که اشان شما هم دینید هم اشپل دارد هم بی اشپل انم خوری یه خرد و خوراک دیگر داره یه مزه دیگری داره ولی جز غذای اصلی نیه باید انا کوچوزره بیچیشید چون شورو حتی گویم حتی ایسی انا باره این به صورت نیاوگو ماهی دودی به صورت مزه غذای مزه ماهی مانند سیر مانند پیاز مانند سبزی چجوری این مانند مزه غذاییسه برای که ما گیلانی چون برای که هوای نمورات میان اسم زندگی کردیم بیشتر همه خوراک شوری و ترشی است از شیرینی جهت یک خود فاصله ویدیم همه گیلان چون رطوبت داریم آره اینی که همه خوراک گیلان اصلی اینه گونی ماهی دودی از این گونی ماهی شور از این دودی از این شور انا حتی خالی نخوره نه اینه نیا بکن انا چی مرخوره اینه به صورت نیا بکن اگر بگم ترشتره یا بگم میز قاسمی یا بگم باقلا یعنی هر جور گیلان خوراک گیلان از ترشتره بگی از او هلیو محلی بگی از او قریبیج بگی از او بارحال قطوگایی که محلی درست کنن بیشتر با باقلا خروش پلاسر اینه تیکه ببینیم بنی بشقاب درون
بشقاب که بلنجی خب دم بکشی بری و همون دم بخارش اینو پسنه دیگه نه روغن خانه نه پتن خانه نه شستن خانه ته بست بله آقا بلا مستر شربت اسکر بیشتاوسین همه تا صبح ام بابای ان شربت دادوزاد و تا غروب بخونه تمام آدمان خود دور جمع کنه آدمان باید گور ماهی بینا مثلا بورن الان خیلی اسکر امیر بگو ان همون ماهی نه ماهی چند جور خورد انا چند جور سرخ کند چطور تب کند اصلا او را امیر خیلی صحبت بکنه بدین کیا شهریان چطور ماهی خورده آقا اوسم بیدرم بگه بره بابا بله خواه هایزر الان ماهی بگو الان ام ماهی چطور میره بگو شما چطور خورین این ماهی درجه اول اما اینو بسه دنیا بگو خرج کنیم از پشت اینو به صورت همه زبان محلی کنیم ماهی مالاتا یعنی تو آتش کباب کنیم با ترشی ربا انارو تمام مخالفات همه اینو انجام دینیم نر یا ماده حالا یه دونه ماده اما نرم نه در نه حاضر در نه خب بعدن اشوله چی کنی اینا اشول از اشول خوب بگیر از سیر خوب بگیر و همونال خیلی زیادی ببینید شروع کنیم برای بیجار سری باغ سری باغ خاله باغله و مغز گردو صبحانه ولی یعنی رودو ای خوشمزه میگه ماهی تو ماهی میگه گوشت گاهی ماهی کباب بکن میگه داروی امریکایی بیا بیدنم گواره ای الان میره بگو ماهی دودی یا نه ماهی شور نه این ماهی اشوله خالی اشوله بانه خالی اشوله این ماهی دودی انا از بیرون برن بیرون بر اشوله بیرون برن اشوله اینم دا اشوله بیرون برم این اشوله که در ای نمک آب میان بنه هم تا او ببی او خیلی نبره حالا بس فاصله بنام ها بیرون باور بیدنم گواره آخه تو سراسری نمونه که این خدیم فرد نیا این نمک میان نبیا این ماهی اشول این اشوله که در آب میان خودش اون برسنا این آبینیم بیرون با مرض با پروش بیرون اسکر ان خوردن داره اسکر آی خوردن انا مزه دی دوباره اینم با مغز گردو نیا بکن صبحانه مغز گردو سردپلا ماهی اشول با یون سیر دست امره پیجدی بخور براغره بده پرمینی اتصابی کنه که بزرگی داود یک درهم گداره که هنگام دعا یادار مالا یکی خندید گفت این درهم خورد نمی ارزد به این ارزی سمارا میگه تو نیکی کن با این توی دستون خودی خود اون سبب کرده دعا را چی دانند مردم در این جامعه کیست نویسنده داند در این نام چیست یعنی مدد